دعني تأمر إمبر ما خان إحنا سكن نحبنا اللي تكبعنا ناتنا كما قات أمسي ناتنا فرياتي بوي نعبينا تي زي مفلات إمبر كل جزء every single day كنت قامور لزقبعنا كل نجار حف عبيدنا تبي أونس سلازم لو ما عند حدا تأمر أخلي أب كله خأزات أب كله تنحنا حبشان تقامور لزات أخلي زعب خن الزهر بينا سلام كبراتي كمك أني خن كمي معزتي فريندسي بيتسابي نايتو كمك أني خن أنا زابير مسكن بتعمل صدق anyways full of energy أغسط خنزي إزر لتورة أغسط مش شق قال ملتات إزر by the way كم سكير عدو مشتت إنه أني أبلات بحال سو زنا أودوات زلها كنت تقبرات لآخر كنت تليفون على description كتير فالكني بتعمي affordably that's why كتير بحيل إمبر أنا زي حد زارة بزلها أكفل لاني كن نعخن نختراب حتى نابوتوا زلها كنت مش أدحدالي خن حسب تدالي خن مش تأكلها كنرت لي خن كنرت قبل الكنيا بتعم professional ريخن حاتي تكن كأ تعال واخن سو recommend قبل كم ترى زلها معي تفكر عن شيء أكني كمان درجة نعم أنا جاتي بزخنة نبرد ما كنا حنحلفينا سامو داتا مسيت نحا تخاتاتلاني أوكي مبارك برات حجنا بدم أنا ناتينا سلام تازا أكلي بزخنة لو ما أنت بتعم هبتم ما إن شاء الله أبيدنا خا زعبنا له ناتنا دارك خمدنا لنا ناتنا زعتنا بزعبك أحد أفي خزارة أنا بزح جزء أحد أفعل زي قال لك بحال سمعنا نخوننا جن إن ديتيل مدحرينا بتعم أجرام درجة مدهني يخنوا بلا يقلل كاب أخلي يخنوا بلا سلازي بتعم أجدس لزخنا نلومي بتي مالت نجرا كل جزء سل نجبره بقجعت فتن قعات كم حاسب كهم يقرنا نسرحه كرئكني مالتي كم زي نحرس قال خون كلن برس بقى بزح جزء انتي نسيتي جن حجتي أقدس نطخات تحسوا خاو خلنا نزارو لينا مالتي كيحت أف بتعم هبتم زبلة نجر قدامي كالوريس الله بكالوريس بتعم هبتمي كربوهيدرات بروتين فايبر إذا كله أقول له مالتي كم قال لك جلوتين فري خا درجة خم قدامي كمان كفلون نخلينا لو من جلوتين فري سندحرينا بزخنا شوب سنتر كيد ناسي بتعم خبر شيء مالتي مهنياتو قد تفكخ تروح بتخل مجبي كنا مفلاب زلنا يو أبزي معربة وعلم مالتي እንደገና ብጉልተን ድሳቀ ሰብካ ኣዚ ብዙሕ ስለዚ ኣብኡ ከይበፅሕኻ ከለኻ ኣብ ኢድና ዘሎ ብንጀራ ጥራሕ ዘይኮነ ነቲ እንጀራና እውን ከይሓወስና ዋላ በቀይሕ ጣፍ ጥራሕ ምስንክቶ የተባዓክን ኣነ ምክንያቱ ኣዝዩ ሃብታም ማለት እዩ ጉልተን ፍሪ ማለት ሲ ጠቕላላ ጉልተን ድበሃል ደይብሉ ጣፍ ዋላ ጻዕዳ ጣፍ እውን የብሉን ክልቲኡ ግን ቀይሕ ጣፍ ከዓ እቲ ዝሃብተመ ካብ ጻዕዳ ጣፍ ንላዕሊ እዩ ማለት እዩ ስለዚ ጉልተን ፍሪ ብምዃኑ ከዓኒ ዝሃብተመ እኽሊ يقبره كم خا ما عدنا له خاني زي بقولوا نجار يلا ندرج أنا حجيتن أنا قبل نزخلي زمت أنزل له خنبر بنايحك من عين بناي دو كاتر كزار بوزه العين تمتينا هذي بزحت قميص له ما عدن كاني كالشيم الله مالتي تذهب تمام ما عدن كالشيم الله سلازي سي درجة مدهني تكون بلا يقلل كمون فيتامين سي خاسي الله تيلكن كاس أنا نوعلي جري مندي بوزح عندي فليت أزلخ بزعبو زين جنتن أقدستي لذا حسب كون مالتي أنا سلازي فيتامين سخاء اللوس لازم سنتي كنت بنخيل كابزين اللي زخلو سي نحن اللوس بقى عنا يكون بلا يقلل مدهني تكون بلا يقلل موني كم زرعنا ينرئ زلنا مسرح جيرنا بقى جافت فت كنبال عنه خيل بقعت ملكع كنبال عنه خيل انجرها بعبيه ترجع ناي كل جزء مجبنايس لازت إنجرانا كم زكاية شاقر رح يجيبوا زح جزء سب كم زك حوسلو سكم كقابرلو كينوح قابرلو كم زخ قابرلو لس يشاقري مور زهب تمثل لازم مثلنا بعلى تقيح أفكن أخلن فرق عني مالتي كل جزء كن مقابون دحركي لنا بقيح أفت أحمل كعو مالتي سلازي السي كنا قردالي لو ما أنتي انت خيلنا زا فيديو نهو اللي سابقنا بصحو بتعمل تصبوئي مهناتو أقداس أخلي كمزي أنا الفيديو نقالت راح زي كونس بزع تافسي مسحيق زي ساريح الله ممكن لنك أنا خمس قلتن فرقة لندي أخلي خدال لقاني تافسي
ኣብ ኢድና ዘሎ ማለት እዩ ስለዚ ግሉተን ፍሪ ብፍላይ እዚኦም ብግሉተን ክሳይ ትኾኑ ገለ መለታት ወላ ሓንቲ ካልእ ቅጫ ብኽቡር ዘግዝእ ገለ ይብልኩም ንጣፍኩም ስንክታ ቢልኩም ብመልክዕ ቅጫ ከም ዝረኣኹሞ ኣነ ሕጂ ኣዝየ ከየብሰልኩ ፅየ እዚ ንቅጫ ፍትፍት ግን ኣብ ስላቢልና ከዓ ቅጭኡ ከዓ ክጥዕም ማዓት እዩ ወላ ሻሂ ጌርና ወላ ድልከ ነገራት ጌርና ንክንበልዖ ከለ ከዓ ቅጫ ከዓ ኣዝዩ ጥዑም እዩ ማለት እዩ ስለዚ እንዛ ጌርና ራእዮ ቅጫ ፍትፍት ገለ ዓይነት ቅጫ ፍትፍት ከዓ ተደሊና بأوليف أويل كنجبران خيل أنت دلنا عب تسمح كنجبران خيل مالتي إحنا حنجيب زي جزء بأوليف أويل لنا نتأكل تسمح عني كرنا خمتني عدنا نورمال وشفت فتون كنبلع نخيلنا مالتي كفتنو هاي تابعكم بأوليف أويل قعد كخمسة كرنا حمس سابيلنا كن حمس كلنا أبزعد بس حساب بأوبن يجبري جن تزبلت عبادي لا مالتي نتمقرتنا يتقعد ስለዚ ኣነ ወይ ኣባዴላ ወይ ዓብስ ዝበለ ነገር ድሕር ለክን ሕምስ ሃቢልክን ከዓ ጋዓት ከዓ ክነግረክን ኣይክእልን እየ ቾኮሌት ጋዓት እዮም ዝብሉ ደቀይ ባይዘወይ ሓደ ወደይ የሸግረኒ ብዙሕ ትሕብሪ ክሳይ ስለ ዝገብሮ ግን እንተዮም ካልኦት ግን ብጣዕሚ ፈትዎ ቾኮሌት ጋዓት ኢሎም እዮም ከዓ ዝፅውዕዋ ብጣዕሚ ጥዑም ጋይስ ብጣዕሚ ብዙሕ ዓይነት ጥዕና ደሎ እኽሊ ኣሎ ብዙሕ ግዜ እውን ተዛሪብና ብዙሕ ግዜ እውን ኣርእየክን ኣለኹ ንሎማ ዓንቲ ግን ኣብ ቀይሕ ጣፍ ክፀግድ ደልየ ምክንያቱ ናትና ስለ ዝኾነ ጥዕና ዘለዎ ኣናባብራ ኣመጋግባ ክንምገብ ክነብር ንኽእል ኢና በቲ ናትና ትሕዝቶ በቲ ንሕና ዝለመድናዮ መልሓስና ዝለመዶ ማለት እየ ስለዚ እኽሊ እዚ ኣብ ዳያት ወይ ብሎ እንጀራ ክንገብሮ ንኽእል ቅጫ ከም ዝረኣናዮ ቅጫ ፍርፍር ክንገብሮ ንኽእል ጋዓት ክንገብሮ ንኽእል ለኺና በቲ ቅጫ ጌርና ቁርስ ክንቆርስ ንኽእል ደርጋ ኩሉ ግዜ እንድሕር ተመጊብና ከኣሲ ኣዝዩ ሄልዚ ማለት እዩ ረቂቅ ጌርና ሰሪሕና እውን ፓኒ ንቃሖ ጌርና ክንበልዖ ንኽእል ንኹሉ ኢና ቅጫ እንድሕር ሰሪሕናዮ ክንምገቦ ንኽእል ማለት እዩ ስለዚ እዚኣ በቃ ክንፃጠላ ጥራሕ እዩ ዘለና ክቡራተይ that's why እዛ ቪድዮ ሰሪሐ ምክንያቱ ብዙሕ ግዜ ጋዓት ሰሪሐ ኣለኹ ብዙሕ ግዜ ጫፍት ሰሪሐ ኣለኹ እቲ ቀንዲ ነገር ግን ዋና ነገር ግን ኣብቲ ቀይሕ ጣፍ ክንፀቅጥ ስለ ዝደለኹ ጋዓት ክንግዕቶ ከለና ከዓ ከምዚ ወለል ኣቢልና ኢና ንጉዕቶ ቀልጢፉ ስለ ዝደርቕ መጀመርታ ሪኢኹም ሓፊስ ገይረ ማይ እንዳጠብኩ እንዳኸደንኩ እንዳኸፈትኩ ማይ እንዳጠብኩ እንዳኸደንኩ ግን ከምዚኣ ወለል ድበለት ክንካደይ ትሕስ ጌርና ንግዕታ ሞኒ መወዳእታ ሽዑቲ ጋዓት ብልስልሱ ንበልዖ ማለት እዩ ከምዚ ምስ ፀንሐስ ዳደረቐስ ኣይከየድኒ ምብላዕ ኣይኣብየናኒ ማለት እዩ ከምዚኣ ጌርና ተኪዕትናያ ግን ውሕጥ ጋይስ ስለዚ ከምዚ ጌርና ጥዕናና ጥዕና ደቅና ከነማዕብል ከነደንፍዕ ይግባአና ክቡራተይ ኣብ ኢድካ ደሎ እንታይ ዝበሃል ወርቅስ ዳርጋ ጨርቃ ይንግበሮ ብዝተፈላለየ መልክዑ ከዓ ሪሰርች ክትገብርኦ ትኽእል ኢኽን ብጣዕሚ ምሻሎ ኣነ ኣይ ሪኮመንድ እዩ ጋይስ ስፔሻሊ ከዓኒ ግሉተን ፍሪ ስለ ዝኾነ እንደገና ከዓ ኣብ ኩሉ ከዓ ስለ ዝኣቱ ማለት እዩ ኣብ ድመፅእ ብሓድሽ ቪድዮ ክርአክን እየ ከምዚኣ ጌርክን ጋዓት ክን ዘሎ ቅጫ ፍት ክን ደሎ ቅጫ እንጀራ ብዙሕ ግዜ ሰሪሐ ኣለኹ ክሰርሐ ይኽኣለን ቀነ ብቀይሕ ጣፍ ብህል ዝመልክዑ ከመይ ጌርና ከይመፀፅ ክንሰርሖ ንኽእል ኣብ ውሽጢ ሓደ መዓልቲ ኣብ ውሽጢ ክልተ መዓልቲ ዘንፈልፈል ድበለ ጣይታ ከመይ ጌርና ንስንክት ከዓ ደጊመ ነተን ሓድሽ ተኸታተልተይ ክሰርሓልክን ንኽእል ብዙሕ ግዜ ግን እንጀራታት ሰሪሐ ስለ ዝኾንኩ ሕጂ ኣብዚ ቪድዮ እዚእትኸው ቦርድ ከይትኾኑ ስለዚ ፕሊስ እዚ ኩሉ ጥቕምታት ክሓልፈና ክንጥቀመሉ እዩ ዝግባአና እዚ እኽሊ ማለት እየ ስለዚ ኣብ ዝመፅእ ብሓድሽ ቪድዮ ክርአኩም እየ ክቡራተይ እቲአን ድሃብኩም ነጥታት ከዓኒ ክትሕዝወና ኣለኩም ብጣዕሚ ኣገዳሲ ስለ ዝኾነ ጋይስ ካሎሪስ ካርቦሃይድሬት ፕሮቲን ፋይበር ግሉተን ፍሪ ካልሽየም ከዓ ሃብታም ቫይታሚን ሲ እዚ ኩሉ እዩ ክሓልፈና እንድሕር እዚ ነጥብታት ዘይሓዝናዮ ኣብ ድመፅእ ብሓድሽ ቪድዮ ክርአኩም እየ ክሳብ ሽዑ ከዓ ኣምላኽ ምስ ኩሉና ይኹን ደሓን ቀኒ ባይ ባይ